Bonjour et bienvenue mes amis. Aujourd'hui nous allons expliquer le devoir numéro 5 du premier trimestre. مرحبا وأهلا وسهلا بالجميع. اليوم سوف نقوم بحل الفرض رقم 5 بعنوان لا بانان في مادة اللغة الفرنسية لتلاميذ السنة الأولى متوسط. ولنبدأ على بركة الله. C'est parti et on commence. الآن نبدأ في حل الفرض. عندنا أولا نقرأ النص. Devoir numéro 5 du premier trimestre. La banane كما قلت لكم النص يهضر على الموز. Pourquoi la consommation de la banane est-elle conseillée par les médecins؟ يعني لماذا استهلاك الموز منصوح به؟ يعني علاه الأطباء ينصحونا باش نتناولوا الموز. الإجابة راح تكون في العرض. La banane contient des sucres naturels. يعني الموز أو الموزة تحتوي على سكر طبيعي ماشي كما السكر اللي نشريوه. Des sucres naturels. خيا ما نزيدولهاش السكر. Elle est également riche en protéines. يعني وهي أيضا غنية بالبروتين. En fibre بالألياف. En phosphore بالفوسفور. En fer بالحديد. En vitamine بالفيتامينات. Et minéraux يعني المعادن. énergétique جاية من énergie يعني طاقة. énergétique معناها تمد لجسمنا الطاقة أو تمدنا بالطاقة. et très riche en eau وهي غنية بالماء. Elle favorise la lutte contre le stress, l'anémie, les brûlures d'estomac et même les crises cardiaques. يعني هنا أعطاني مجموعة من الأمراض اللي لا بانان تقوم بكفاحها. مثلا الستريس اللي هو التوتر، الانيمي اللي هو فقر الدم وأيضا تعتبر كمهدئ. Sa richesse en potassium aide à la concentration et l'apprentissage. وغناها بالبوتاسيوم ولأنها غنية بالبوتاسيوم تساعد على التركيز. la concentration كما نقول واحد يكونسونطري معناها واحد يركز. على concentration يعني على التركيز. et l'apprentissage يعني التعلم. يعني الموز يساعدنا على التركيز وعلى التعلم. Pourquoi la consommation de la banane est-elle conseillée par les médecins? La banane contient des sucres naturels. Elle est également riche en protéines, en fibres, en phosphore, en fer, en vitamines et minéraux. Énergétique et très riche en eau. Elle favorise la lutte contre le stress, l'anémie, les brûlures d'estomac et même les crises cardiaques. Sa richesse en potassium aide à la concentration et l'apprentissage. Et c'est un texte adapté. texte adapté معناها يعني نص جبدناه من كتاب سواء كان من كتاب texte adapté. عندنا compréhension de l'écrit اللي هي عبارة عن أسئلة. أول سؤال قاعد يقول لي choisis et encadre la bonne réponse. قاعد يقول لي اختر وضع encadre يعني ضع مربع أو ضع مستطيل. la bonne réponse الإجابة صحيحة. قاعد يقول لي ce texte est يعني هذا النص c'est un texte narratif, explicatif و descriptif. انا ديما كيعطيني هذا السؤال واش نروح للنص تاعي. هاني جيت للنص وشي قال لي pourquoi la consommation de la banane est-elle conseillée par les médecins. نروح ديما نشوف هل كاين سؤال ولا لا. اذا لقيت سؤال واش نروح ديريكتومون نحط اكسبليكاتيف. وتقريبا يعني في بعض الاحيان يدير لي في التكست اكسبليكاتيف 3 بارتي و 3 باراغراف. نروح نجاوبو. عندنا compréhension de l'écrit كما قلت لكم ce texte est narratif, explicatif ولا descriptif. نلاحظوا بلي لقينا سؤال في المقدمة يعني هذا النص directement c'est un texte
explicatif يعني نص شرحي. هكذا وننكدروها يعني نحطو عليها مستطيل. نيميرو 2 يعني رقم 2 répond par vrai ou faux يعني أجب بصحيح أو خطأ. La banane est riche en eau يعني الموز غني بالماء. نكملو elle aide à la concentration يعني تساعدنا على التركيز. عندنا elle provoque des crises cardiaques. هذو هما اللي عندنا اولا لا بانان ريش اونو. نروح نشوفو هنا قاعد يقولي est très riche en eau يعني وهي غنية بالماء، اذا فري. elle aide à la concentration يعني تساعد على التركيز. elle aide à la concentration c'est vrai. mais elle provoque يعني تسبب لي كريز كاردياك. ها هي كي عندنا لي كريز كاردياك، ها هي كي هو ما قالناش تسبب لي كريز كاردياك، قاعد يقولنا اللوت يعني تحارب ضد ماشي تسبب، اذا خطأ سي فو. التمرين الثالث il faut consommer les bananes يعني يجب علينا أن نستهلك الموز. consommer هو le verbe هنا. الآن le mot souligné veut dire يعني الكلمة المسطرة، الكلمة اللي سطرنا تحتها وش معناها؟ consommer يستهلك، وش معناها؟ يجب علينا أن نستهلك الموز أو يجب علينا أن نأكل الموز. إذا المعنى تاعها هل هو jeter، هل هو couper، هل هو manger. jeter يعني يرمي، couper يعني نقص، وmanger يعني نأكل. نقدر نقولوا il faut jeter les bananes لازمنا نرميو الموز؟ لا، هنا المعنى مختلف، قاعد يقول لازم نستهلكو يعني ناكلو. إذا هنايا سي manger. il faut manger les bananes ou il faut consommer les bananes. إذا manger c'est la bonne réponse. Numéro 4, quel est le type de la phrase suivante؟ أعطاني une phrase يعني أعطاني جملة وقاعد يقول لي أعطيني le type تاعها. نروح نشوفو. قاعد يقول لي elle favorise la lutte contre le stress. نلاحظوا هنا ما فيها لا نو لا با، ونلاحظوا بلي راها جملة عادية تقوم يعني راها تخبرنا بشيء، راها تقولنا حاجة. إذا لو تيب دو لا فراز اي ديكلاراتيف. نلاحظوا بلي راها جملة إخبارية. نقدروا نكتبوا ديكلاراتيف افيرماتيف، لكن هنا قاعد يقول لي لو تيب لأنه كاين فرق هنايا. لو تيب يعني يقصد به النوع تاع الجملة، هل هي جملة إخبارية، هل هي جملة تعجبية، هل هي جملة استفهامية، هل هي سؤال. هنا نلاحظوا بلي راها جملة إخبارية. إذا le type de la phrase est déclarative. Numéro 5, transforme la phrase suivante à la forme négative. يعني حول الجملة التالية إلى la forme négative يعني إلى النفي. Elle est riche en vitamines يعني هي غنية بالفيتامينات. نحولوها لا فورم نيجاتيف. واش نديرو؟ راح نحصروا الفعل بين نو و با. واش نديرو؟ ال هنايا نخليو بلاصه باش نحصروا الفعل بين نو و با، نقولوا ال ني. هنايا ما نصلحناش نديرو نو لانه هنا كاين فوايال، اذا نديرو ابوستروف نقولوا ال ني با ريش اون فيتامين يعني هي ليست غنية بالفيتامينات. الآن التمرين السادس complète le tableau suivant يعني أكمل الجدول الآتي. عندنا جدول elle favorise la lutte contre le stress. في هذا الجدول واش حنديرو؟ راح نحوسوا اولا على لو فيرب، راح نحوسوا على الفعل في هذه الجمله اللي عطيتها لكم قبيل elle favorise la lutte contre le stress. راح نعطيو l'infinitif du verbe، راح نعطيو المصدر نتاع الفعل l'infinitif du verbe. مثلا كتب، مثلا يكتب، الاصل تاعو او المصدر تاعو هو كتب. groupe، لو جروب اللي هي المجموعة البروميي جروب، دوزيام جروب و تروازيام جروب يعني المجموعة الأولى، المجموعة الثانية أو المجموعة الثالثة. اي لو طون يعني الزمن، في أي زمن قمنا بتصريف الفعل هذا. الفعل هذا فينا زمن صرفناه. أولا نستخرجوا الفعل،
الفعل هنا هو favorise. الأو هذه هي terminaison، يعني نهاية نضيفوها للفعل كي نجيو نصرفوه في زمن الحظر البسيط، ولازم هذا الفعل يكون في البريمي جروب. إذا استنتجنا باللي الفعل يكون في البريمي جروب، والأفعال اللي تكون في البريمي جروب يعني المجموعة الأولى لا الانفينيتيف نتاعها تكون ب ار، معناها واش تولي فافوريزي. الآن جروب سي لو بروميير جروب يعني المجموعة الأولى، et le temps يعني الزمن هو le présent de l'indicatif، هو زمن الحاضر البسيط. الآن التمرين السابع complète يعني أكمل. La banane aide à la concentration، يعني الموز يساعد على التركيز. الآن قاعد يقول لي صرف لي الفعل هنايا، الفعل هو aide يعني تساعد. فو راح نصرف aide هنا للأصل تاعو أو المصدر تاعو هو aider، راح نصرف الفعل aider مع فو، وراح نصرفه أيضا مع elle avec s. راح نشوفوه هنايا الأصل تاعو قلنا ار على الاخر نحيها مع فو لا تيرمينيزون راح تكون زد، اذا راح تولي فو زيدي على كونسونطراسيون. الان ال افيك اس راح نصرفوا الفعل ايدي معاها. واش نديرو؟ نحيو الاو ار واش نحطو في مكانها؟ نحطو او ان تي، واش راح تولي ال زد هنايا ايدي parce que c'est un verbe du premier groupe، لأنه فعل من أفعال المجموعة الأولى، عليها يخلص أو عليها المصدر تاعو، والانفينيتيف de ce verbe c'est ER. Donc on dit vous aidez à la concentration et elles aident à la concentration. الآن la production écrite يعني الوضعية الإدماجية. عندنا complète le paragraphe يعني أكمل هذه الفقرة بالكلمات المناسبة. عندنا nécessaire يعني ضروري، aliment بالأس يعني أغذية جمع، gras يعني دهون، santé يعني صحة، fruit يعني فواكه، repas يعني وجبة، sucrerie يعني الحلويات. أولا شنو حنديرو؟ عندنا pour être en bonne je dois، عندنا pour être en bonne يعني لكي أبقى بماذا؟ ب une santé بصحة هي la santé. pour être en bonne santé يعني لكي أبقى بصحة جيدة، يعني هذا التعبير راهو يهدر لي على comment être en bonne santé يعني الحوايج اللي لازمني نديرهم، الأغذية اللي لازمني نتناولهم باش نكون بصحة جيدة. إذن الكلمة الأولى هي santé. pour être en bonne santé يعني لكي أبقى بصحة جيدة je dois manger des يعني يجب علي أن آكل des أو أن أتناول des aliments يعني أغذية de chaque famille يعني من كل العائلات. كيما نقولوا العائلة تاع الأغذية كاينة لي فروي لي ليغوم لي برودوي ليتيي لي فيكولون لي بروتيين، هذو عبارة عن عائلة تاع الأغذية كيما نقولوا في اللي كاينين في العائلة تاع الأغذية. دي فروي اي ليغوم، فروي ديما تتبعها ليغوم وليغوم ديما تتبعها فروي. دي برودوي ليتيي يعني مشتقات الحليب، دي فيكولون اللي هي النشويات. à chaque repas يعني في كل وجبة لازمنا ناكل هاد الحوايج في كل وجبة. de la viande du poisson ou des œufs une fois par jour، ولازمنا ناكلو de la viande يعني اللحم، du poisson يعني السمك، ou des œufs أو البيض مرة في اليوم. les produits gras يعني les produits يعني المواد الدهنية أو الأغذية الدهنية والمحلات السكرية ne sont pas يعني غير ضرورية أو غير مفيدة ne sont pas nécessaires tous les jours يعني غير ضرورية كل يوم. Je pense c'est la fin de cette vidéo. Au revoir et bonne chance.